رانا حابين نعيشو رحنا معيشة الذل كل واحد يدي حقه في بلاد قانون وعدل تربية لولادنا أساس جيل الغد ثقافة مادا بيا حبيت نفكركم في دو بوان تري تري امبورتون مانيش عارف والله راكم تشفاو واحد الوقت ما عندهاش بزاف مصر ils ont souillé notre drapeau مصر بنفسها نحات الدرابو تاعنا ومزغاتو وين كان قاعد يتصالح مع الحكام تاعو وين كانوا ما هضروش قاعد يتكلا هذا الشيء في المغرب صافي 3 ولا 45 ils sont entrés à l'ambassade algérienne ils ont enlevé le drapeau ils l'ont jeté par terre il était où قاعد يتصالح والان يجي يهضرنا على un emblème culturel du nord africain l'identité c'est une identité c'est vrai et c'est culturel الناس نهضروا دوك على الملايين ومنا راه قاعد يتصالح هذا دخلنا لي مينيس اي سي دي زونسيان برومي مينيس سي دي زونسيان سون با او بوست اي لا مي دي جينيرو كي سون تا لا روتريت سي دي سيفيل دي زيليتري هذه بلا ما نقولوها يا دركا انا جو فودري قاعد يتصالح هذا يحاكم وليده ويحاكم نفسه هكذا يلور لا ليجيتيميتي باش يهضر قدام الشعب وماهوش يهضر قدام الشعب راه يهضر دون دي كازيرن Donc il fait des discours électoraux, Yannès. Déjà c'est un coup d'état blanc. Les élections. Les élections, donc voilà, pour qu'il ait au moins une légitimité. Et de les deux les